بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ کھڈان کراس ءِ سرا M8 تربت ءَ کراچی قومی شاہراہ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں سیکیورٹی کمپنی ءِ دو گاڑی یرغمال جوڑ کتگ۔ حملہ ءَ چہ 22 کروڑ 5 لکھ کلدار ءِ زر لٹتگ۔ بنشون ءِ ردا نو سلاہ بندیں مردم تھائی لینڈ ءِ ڈبل کیبن گاڑی ءَ سوار بیتگاں۔ واردات ءَ پد دشت ءِ نیمگا فرار بوتگاں۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ کھڈان کراس ءِ سرا M8 تربت ءَ کراچی قومی شاہراہ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں سیکیورٹی کمپنی ءِ دو گاڑی یرغمال جوڑ کتگ۔ حملہ ءَ چہ 22 کروڑ 5 لکھ کلدار ءِ زر لٹتگ۔ بنشون ءِ ردا نو سلاہ بندیں مردم تھائی لینڈ ءِ ڈبل کیبن گاڑی ءَ سوار بیتگاں۔ واردات ءَ پد دشت ءِ نیمگا فرار بوتگاں۔